أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعلم أن الأحكام الشرعية منها ما يتعلق بكيفية العمل، وتسمى فرعية وعملية، ومنها ما يتعلق بالاعتقاد، وتسمى أصلية واعتقادية. والعلم المتعلق بالأولى يسمى علم الشرائع والأحكام، لما أنها لا تستفاد إلا من جهة الشرع، ولا يسبق الفهم عند إطلاق الأحكام إلا إليها. وبالثانية علم التوحيد والصفات، لما أن ذلك أشهر مباحثه وأشرف مقاصده. وقد كانت الأوائل من الصحابة والتابعين رضوان الله عليهم أجمعين لصفاء عقائدهم. بىلگىل شۇنىكى، جەزمەن شەرئىي ئەھكاملار، بۇ شەرئىي ئەھكامنىڭكى ئىچىدىن ئانداق بىر ئەھكام باركى، تەئەللۇق تاپىدۇ ئۇ، ئەمەلنىڭكى قانداق ئىكەنلىكى تەئەللۇق تاپىدىغان مۇشۇنداق ئەھكاملارچۇ بار. ۋە ئاتىلىدۇ، مانا بۇ ئەھكاملارنى پەرئىي ئەھكام ۋە ئەمەلىي ئەھكام دەپ ئاتىلىدۇ. يەنى شۇ شەرئىي ئەھكامنىڭ ئىچىدىن ئانداق بىر ئەھكام باركى، تەئەللۇق تاپىدۇ ئۇ ئېتىقادقا. ۋە ئاتىلىدۇ ئۇنى ئەسلىي ۋە ئېتىقادىي دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. بىرىنچىسىگە تەئەللۇق تاپىدىغان ئىلىمنى ئاتىلىدۇ، بۇ ئىلىمنى ئىلمۇ شەرائى ۋەل ئەھكام دېيىلىدۇ. نېمىشقا؟ شۇنىڭ جەھىتىدىنكى جەزمەن بۇ بىرىنچىسى، مانا پايدا ئېلىنمايدۇ، ئۇ بىرىنچىسى پەقەت شەرئىي تەرەپتىن. ۋە سەبقەت قىلمايدۇ كىشىلەرنىڭكى چۈشەنچىسى. ئەھكامنى مۇتلەق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت ئاشۇ نېمىگە، بىرىنچىسى بولغان شەرئىيگە نېمە قىلىدۇ؟ شەرئىي ئەھكامغا شۇ تەئەللۇق تاپىدۇ. ۋە ئىككىنچىسىگە تەئەللۇق تاپىدىغان، مانا ئاشۇ نەرسە بولسا، ئۇنى ئاتىلىدۇ نېمە دەپ؟ ئىلمەت تەۋھىد ۋە سىپات دەپ. نېمىشقا دېسە، نېمەرسىنىڭ جەھىتىدىكى جەزمەن، مانا ئاشۇ، شۇ ئىلىمنىڭكى مەبھەسلىرىنىڭ ئەڭ مەشھۇرىدۇر ۋە ئۇنىڭكى مەقسەتلىرىنىڭكى ئەڭ كاتتىسىدۇر، دەيدۇ ئەمدى. مانا بىز ئەقائىدى نەسەفى، شەرئىي ئەقائىدى نەسەفى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ ئالدىنقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نېمە ئۈچۈن بۇنداق بىر كىتابنى شەرئىي قىلىشقا مانا بۇ نىيەت قىلىپ بۇنى باشلاپ قالدى. بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. چۈنكى ئۇ ئادەم دېدىكى، بىزنىڭكى مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بۇ بىزنىڭكى قىلىۋاتقان ئىش ئىككى. بىرسى ئېتىقادىي، يەنە بىرسى نېمە؟ ئەھكام، ئەمەلىيچۇ ئىش. بۇ ئىككى ئىشنىڭكى ئاساسىي مەنبەئى ئۇلى نېمە ئۇ؟ ئىلمى تەۋھىد. ئانداق بولغاندىكىن، ھازىر شەرئىي قىلماقچى بولغان، ئوقۇماقچى بولغان كىتابنىڭكى ئۆزى ئىلمى تەۋھىد. بۇنى بەك بىلىلى، ئوبدان توغرا بىر چۈشىنىلى دەپ، مەن مۇشۇ كىتابنى، مەن مۇشۇنىڭغا ئائىت كىتاب بولغاندىكىن، بۇنى مەن شەرئىيلاشقا باشلاپ قالدىم، دېدى. دەپ ئاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى، بۇ كىتابنىڭكى ئۆزى بولغان مەتنى كىتابنىڭ ئۆزىنىڭكى ساھىبى بولغان ئۆمەر نەسەپى رەھمەتۇللا ئەلەيھىنى نېمە قىلدى؟ تونۇشتۇردى. شۇنداق مەشھۇر كاتتا بىر ئالىم دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابنى نېمە قىلدى؟ مەتنى كىتابنىڭ ئۆزىنىچۇ ئۇنى تونۇشتۇردى. شۇنداق بىباھا گۆھەر بولغان بىر كىتاب. ناھايىتى مەقبۇل كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى شۇ مەتنى قىلغان شەرئىي ئەقائىدى نەسەپى دەۋاتقان مۇشۇ شەرئىي كىتابنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۇنىڭكى ئۆزىدىچۇ بۇنى، ئۇنى چۈشەندۈردى. مېنىڭ شەرئىيەم دېگەن مانداق شەرئىي كىتاب دەپ. دېمىسىمۇ ئەمەلىيەتتە بۇ ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى شەرئىي ئەقائىدى نەسەپى دەپ ئاتالغان بۇ مەتنى ئەقائىدى نەسەپىگە قارىتىپ قىلغان شەرئىي بەك مەقبۇل شەرئىي. ئاجايىپ نېمە ئۇ؟ مانا پايدىسى جىق، ھەم ناھايىتى بىر خەلق ئوتتۇرىسىدا مەقبۇل بولغان بىر كىتاب، بىر شەرئىي بۇ. ئەمما مەتنى ئەقائىدكە يېزىلغان بۇ شەرئىي ئەقائىدتىن باشقا، يەنى ئەللامە تەپتازانىدىن باشقا يەنە جىق ئادەمنى شەرئىي قىپتىكەن. ئۇ شەرئىنىڭ ئۆزى ئۇنچىلا ئۇنداق مەقبۇلچۇ بولماپتىكەن. ئەمما بۇ كىتابنى كۈنىمىزگە كەلگۈچىلىك، مانا ئىسلام دۇنياسىدا بىرىنچى دەرىجىلىك ئىلىم يۇرتى دەپ ئاتالغان ئەزھەردىمۇ بۇنىچۇ ھازىرغا قەدەر بۇنى ئوقۇتىدىكەن. ئۇ ئەڭ يۇقىرى سەۋىيەدە ئوقۇتىدۇ ئەمدى بۇنى. ئەمدى ھازىر ما ئادەم دەيدۇ، ما گەپنى قىلىشتا، ئۇنداق بولسا سىز بۇ يەردە ئۇ بىر ئادەم كىتاب يېزىپتۇ، يا ماقۇل، ئۇ ئىمان، نېمىمىزنىڭكى، زادى ئەمەل، ھەممە نەرسە ئىلىم تەۋھىد. ھە، ئۇ مۇھىم. ئۇنداق بولغاندىكىن، سىز بۇنى دەپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق بىر ئىشنى قىلدىڭىزغۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ زامانىدا بولمىغان بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى نېمىتى ئۇ؟ ئۇ بىدئەتتى دەيدۇ. نېمىتى ئۇ؟ بىدئەتتى. ئەمدى بىدئەت بولغاندىكىن، مانا تۆۋەن شۇنىڭكى مۇقەددىمىسى بار گەپ، ھازىر ئوقۇۋاتقىنىمىز. ئەمدى بۇ يەردە بىل دەيدۇ، يەنە ما يەردە ئەمدى يەنە شۇ ئىككى ئىلىمنىڭكى ئۆزىنى قانداق بىر ئىلىم ئىكەنلىكىنى، ئۆرپ-ئادەتتە نېمە دەپ ئاتىلىدىغانلىقىنىڭ سەۋەبىنى بۇ يەردە شۇ دەيدۇ. دېگەندىكىن، ئاندىكىن ئاساس مەقسەت يەنە بىر مەقسەتكە ئۆتۈپ، نېمە ئۈچۈن مۇنداق بىر ئىشنى قىلدىڭىز؟ بۇ ھەققىدە كىتاب يېزىپ، ئۇنىڭكى شەرھلەپ، ئۇنداق قىلمىسىڭىز بولمامدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە ھېچقانداق بىر ئادەم كىتاب يېزىپ باقمىغان. قۇرئانى كەرىم چۈشكەندىن باشقا، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ساھابىلىرىغا يەنە بىر قانچە نېمە بارتى، ئاشۇ ۋەھىينى چۈشكەن ھاماناملا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى دېگەن ھامانامنى يازاتتى. يا بۇ شۇ ۋاقىت ئۆزىدە يېزىشنىڭ ئۆزى ھېچقانداق تەرەققىي قىلمىغان. يا ئۇستىخانغا يازاتتى، يا تاشقا يازاتتى، يا نېمىگە، ياغاچقا يازاتتى، ياكى تېرىگە يازاتتى. مۇشۇنداق قىلاتتى بۇلار. مۇشۇنداق بىر ئىشتا باشقا ھېچقانداق كىتاب يازغان، مەتن يازغان، شەرھ قىلغان بىر ئىش يوققۇ. نېمە ئۈچۈن بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بولمىغان بىدئەت بولمامدۇ بۇ ئىش؟ نېمە ئۈچۈن بۇنداق بىر ئىشنى قىلىپ قالىسىز دېسە، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ھازىر نېمە بەردى بۇنىڭغا؟ جاۋابچۇ بەردى. بۇنداق قىلىشىمىزنىڭ سەۋەبى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بۇ ئىنسانلارنىڭكى مانا ئەقىدىسى، ئۇلارنىڭكى مانا ئىمانى بەك ساپتى. نېمىتى ساپتى؟ ھەم شۇ توغرىلىق بىر ئىش بولغان بولسا، دەرھاللا شەرىئەت ساھىبى، شەرىئەتنىڭكى ساھىبى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەرھال مۇراجىئەت قىلىپ سوراپ، ئۇنى ھەل قىلىۋاتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مانا كېيىنكى دەۋرنىڭكىدەك ئۇنداق پىتنە-پاسات، ئۇنداق بىر ئىشلار بولمىغانتى. شۇ بولمىغانلىق سەۋەبىدىن ئۇلارنىڭكى كىتاب يېزىش، تەرجىمە قىلىش، شەرھ قىلىش دەيدىغانغا ئېھتىياجىچۇ يوقتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ئىنسانلارنىڭ ئۆزى ئېتىقادى تەرەپتىن بۇزۇلۇپ، مانا بۇ ئىمانىمۇ ئۆزى ئاجىزلىشىپ، ھەر خىل پىتنە-پاساتلار مۇشۇنداق سەۋەبىدىن، مۇشۇنداق بولغاندىكىن، ئاندىكىن ئۆلىمالىرىمىزنىڭكى بۇنىڭغا قارىتا مۇشۇنداق بىر كىتابنى يېزىپ ۋە شەرھى ۋە مەتنىدە كىتابلارنى يېزىپ، مۇشۇنداق قىلىشقا نېمە بولۇپ قالدى؟ موھتاجچۇ بولۇپ قالدى. موھتاج بولۇپ قالغىلى بۇ ئېھتىياج، بۇ نېمە؟ ئۇ بىر زۆرۈرەت. زۆرۈرەت بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولمىغان بولسىمۇ، بۇ ئىشنىڭ ئۆزى، مانا بۇ بىدئەت بۇ بولمىسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىكى ئىشنىڭكى ئەينى بولمىسىمۇ، ئۇنىڭكى مەنىسى بۇ يەردىچۇ چىقىدۇ. زۆرۈرەت بولغان ۋاقتىمىزدا ئۇنىچۇ قىلىدىغان بىر ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ بىدئەتچۇ ئەمەس. دەپ، ھەم مۇشۇنىڭ ئۈستىدىن قىلىدۇ ھازىر، بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ. ئاندىن كېيىن ئىسلام دۇنياسىدا تۇنجى بولۇپ ئېتىقادىي تەرەپتىن ئەڭ كۈچلۈك دەرىجىدە بولغان بىر پىرقىنىڭ گېپىنى قىلىدۇ. ئۇ قاۋۇ؟ مۇئتەزىلە. ئەمدى بۇ ئادەم مۇنداق دەيدۇ ئەمدى. بىلگىل سەن، شەرئىي ئەھكام، يەنى شەرىئەتكە، يەنى دىنىمىزغا مەنسۇپ بولغان تەلىمات، يەنى نېمە ئۇ؟ ئەھكام. ئەمدى ئەھكام دېگەن ۋاقتىمىزدا، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، بۇ ھۆكۈمنىڭكى جەمئىسى نېمە؟ ئەھكام. ئەھكامنىڭكى ئۆزى ئۇسۇل پىقھى ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە ئاللا تائالانىڭكى ئىنسانلارغا قىلغان خىتابنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا شۇ مۇكەللەپ ئىنسانلارغا قىلغان ئاشۇ خىتابنىڭ ئۆزىنى ئەھكام دەيدۇ. مانا ئاللا تائالا مۇنداق ھۆكۈم قىپتۇ، ناماز ئوقۇڭ دەپتۇ، ئانى دەپتۇ، مانى قىلماڭ دەپتۇ دېگەن نېمە بۇ؟ ھۆكۈم. ئۇنداق بولغاندىكىن شەرئىي دېگەن نېمە دېگەن گەپ؟ شەرئىي دېگەن گەپ دىن دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئىسلام دىن. ئىسلام دىنىغا ئالاقىدار بولغان ئاللانىڭكى مۇشۇ بەركەتكەن، مۇشۇ قىلغان، بۇيرۇق قىلغان مۇشۇ ھۆكمى، يەنى ئىسلام دىنى بولۇپ، دىنىمىزغا مەنسۇپ. بۇ ئىككى. بىرسى ئېتىقادىي، يەنە بىرسى نېمە؟ پەرئىي، يەنى ئەمەلىي بولغان نېمە ئۇ؟ ھۆكۈم. بۇ نېمە ھۆكۈم؟ بۇ ئىككى نەرسە شۇ بىلىسەن، بۇنى بىلىپ قوي. دىن دېگەن مانىڭلار ھەممىسى، يەنى ئوخشاش ئەمەس. ئۇ دىننىڭكى ئىچىدە ئىككى نەرسىنى تەركىب تاپتىكى، بىرسى جان، يەنە بىرسى نېمە؟ بەدەن. جاننىڭ ئۆزى ئېتىقادى، ئىمان شۇ. ئۇنىڭكى بەدەننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەمەلىيەتتىكى مۇشۇ نېمە ئۇ؟ ئەھكام. يەنى ئەھكامكى، مانا ئاقىسى دۇرۇس، ماقىسى دۇرۇس، مەسىلەن، ئىنسانلارنىڭكى، كىشىلەرنىڭكى كۈندىلىك ئىبادەتنىڭ ئۆزىنى قانداق قىلىش ئۈچۈن بەكىتىلگەن بىر نىزام ۋە سىستېما. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ دىن دېمەك، يەنى ئىسلام دېمەك، بۇ ئىككى نەرسىنى تەركىب تاپقان. بىرسى روھىي، يەنە بىرسى نېمە؟ جىسمانىي. ئۇنداق بولغاندىكىن دىنىمىزنىڭ ئۆزى پەقەتلا روھىي دۇنيادا دەپ، ئۇنىڭ بىلەن ما دۇنيا بىلەن كارىمىز يوق. ياكى بولمايدۇ، مۇشۇ دۇنيانىڭكىدە ئاساس قىلىپ ئۇ دۇنيا كارىمىز يوق، ئۇنداقچۇ ئەمەس. ئىككىسىنىڭكى ئۆزىنى تەركىب تاپقان، مۇرەككەپ بولغان بىر نېمە ئۇ ئىسلام دىن. بۇنى ئوقۇ، بۇنى ئوقۇپ قوي. بۇنى ئوقۇساڭ ئاندىن كېيىن ما كىتابنىڭ نېمە ئۈچۈن بۇ ئېتىقادى ۋە ئىمان توغرۇلۇق، نېمە ئۈچۈن ئاللا تائالانىڭكى مەۋجۇت، ھەي ۋە ئۇنىڭدىن باشقا ئالاقىدار بولغان گەپنى ئۇ چاغدا شۇ قىلىسەن. ئۇنداق بولغاندىكىن بۇ كىتابىمىزدا ئەھكام توغرۇلۇق بىز گەپ قىلمايمىز. نېمە بۇ تەۋھىد ئىلمى بولغاندىكىن. بۇ سەن كاللاڭدا بۇنى ئېنىقچۇ بىلىپ قوي. مۇشۇنى بىلسەڭ، ئاندىن كېيىن قالغان گەپنىڭ ئۆزىچۇ بىز بۇ چاغدا، ئۇ چاغدا تاھارەتنىڭ پەرزى مانچە، نامازنىڭ سۈننىتى ئانچە، پەرزى مانچە، مانا روزا دېگەن مانداق بولىدۇ دېگەن گەپنى قىلمايمىز. ئۇنىڭكى ئېتىقادى بولغان، يەنى پەقەت شۇ پىكرى، ئېتىقادى ۋە ئىمانى بولغان تەرەپتىكى گەپلەرنى شۇ بۇ يەردە قىلىمىز. بۇنى بىلىپ قويساڭ بولىدۇ دەيدۇ. بىلىپ قويغاندىن كېيىن ئاندىن كېيىن ساڭا جىق پايدىسى بار بۇنىڭدا دەيدۇ. بىلگىلى شۇنىكى جەزمەن، شەرىئەتكە مەنسۇپ بولغان، يەنى دىنىمىزغا مەنسۇپ بولغان ئەھكاملار، شۇ ئەھكاملارنىڭ ئىچىدىن مانا ئەمەلنىڭكى قانداق ئىكەنلىكى تەئەللۇق تاپىدىغىنى بار. يەنى ئەمەل دېگەننىڭ دېگەن گەپ، يەنى مۇكەللەپ بولغان، مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان كىشىنىڭكى ئەمەللىرىنىڭكى قانداق ئىجرا قىلىدۇ؟ يەنى كەيپىيەت دېگەن نېمە؟ قانداق؟ يەنى ئەمەل دېگەن گەپ، يەنى شۇ مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايالنىڭكى بالاغەتكە يەتكەندىن كېيىن شۇ ئادەمنىڭكى ئەمىلىنىڭكى قانداق ئىكەنلىكىنى، يەنى قانداق ئەمەل قىلغانلىقىنى. مانا ئەمەلنىڭ ھەممىسى، مەسىلەن، پەرز بولىدۇ، ۋاجىپ بولىدۇ، سۈننەت بولىدۇ، مانا ھارام بولىدۇ، مەكرۇھ بولىدۇ، ۋە مەكرۇھ تەھرىمىيە ۋە تەنزىھىيە بولىدۇ. مانا سۈننەت مۇباھچۇ بولىدۇ. مانا مۇشۇ ئەمەللەر پەقەت ئىنساننىڭ پۈتۈن ئەمەلنىڭ ئۆزى مۇشۇ يەتتە كاتېگورىيە ياكى بولمايدۇ سەككىز كاتېگورىيەنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئەمەلنىڭ ئۆزىنى يا پەرزمۇ، ياكى نېمىمۇ، ياكى ۋاجىپمۇ، ياكى سۈننەتمۇ، يا مۇستەھەبمۇ، يا مۇباھمۇ، ياكى بولمايدۇ مەكرۇھمۇ، ياكى بولمايدۇ ھاراممۇ. مەكرۇھنىڭكى ئۆزىنى ئىككىگە نېمە قىلىدۇ؟ مەكرۇھنىڭكى تەھرىمىيە ۋە تەنزىھىيە دەيدىغان ئىككى بار. بۇنىڭ بىلەن سەككىز بولىدۇ. يەنە بەزى ئۆلىمالارنىڭكى ئۆزى ئۇ ۋاجىپ يوق. مەسىلەن، ھەنىپىي مەزھەپتىن باشقا ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، ئەمەلنىڭ ئىچىدە يا پەرز بولىدۇ، يا سۈننەت بولىدۇ دەپ قارايدۇ. ئۇ ۋاجىپنى ھېسابلىمايدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئەمەلنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ مانا پەرز، ئۇنىڭدىن كېيىن ۋاجىپ، ئۇنىڭدىن كېيىن سۈننەت، ئۇنىڭدىن كېيىن مۇستەھەب، ئۇنىڭدىن كېيىن مۇباھ دەپ ئاتايمىز. بۇ نېمە ئۇ؟ ھەنىپىي مەزھەپتە ئوتتۇرىغا قويغان نەرسە. ئەگەر ۋاجىپنى ئېلىۋاتقان ۋاقىت ئۆزىدە ئۇ نېمە بولىدۇ؟ ئالتە بولىدۇ. ئۇنداق ئىكەن، مەكرۇھنىڭ ئۆزىنى ئۇ تەنزىھىيە، تەرجىھىيە، تەنزىھىي ياكى تەھرىمىيە دەپ ئاتاشنىڭكى ئۆزىنى قويۇپلا، مەكرۇھ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قانچە بولىدۇ؟ ئالتە بولىدۇ. ئەگەر بۇ مەكرۇھنى ئىككىگە بۆلگەن ۋاقىتتا يەنە يەتتىچۇ بولىدۇ. مانا مۇشۇ بىر مۇكەللەپنىڭكى، يەنى بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئەمىلىنىڭكى قانداق ئىكەنلىكى تەئەللۇق تاپىدىغان. يەنى ھاراممۇ ما ئەمىلى ياكى پەرزمۇ يا ۋاجىپمۇ دېگەن مۇشۇنداق نېمە بار؟ ئىش بار. مانا مۇشۇنىڭغا تەئەللۇق تاپىدىغان، مانا مۇشۇنىڭغا مەنسۇپ بولغان ئەمەللەرنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ مانا نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ مانا بىر ئەمەل بار. ئۇنى سەن بىلىپ قويغىنكى، ئۇنى نېمە دەپ ئاتىدۇ ئۇنى؟ پەرئىيەتۇن دەپ ئاتىلىدۇ. مانا پەرئىي ئىلىم، پەرئىي نېمە؟ بۇ ئىلىم دەپچۇ ئاتىلىدۇ. پەرئىي ھۆكۈم دەپ ئاتىلىدۇ. سەن بۇنى بىلىپ قوي. بۇنى بىلىپ قويساڭ، ناھايىتى دىندىكى دىننى چۈشىنىشتە ئوقۇش بىر گەپ، ئۇنى چۈشىنىش بىر گەپ. ئۇنداق بولغاندىكىن سەن چۈشىنىشتە ئاجايىپ بىلەن چۈشىنىسەن دەيدۇ. نېمىشقا پەرئىي دەيمىز بۇ نېمە؟ چۈنكى تەۋھىد ئىمانى، يەنى ئىمان، تەۋھىد، بۇ نېمە ئۇ؟ يىلدىز. قانداقكى دەرەخنىڭكى يىلدىزى ئەنە ئاشۇنداق بولغاندەك، ئۇنىڭكى مانا شېخى ۋە تۈپىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەمەل. تاشقى كۆرۈنۈشى. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭكى ھېلىقى يىلدىزى، يەنى ئىسلام دىنىمىزدىكى يىلدىزى بىر. ئۇنىڭدىن كېيىن ھەر خىل شاخ بولىدۇ. ھەر خىل مېۋىلەر، بىر دەرەختە بولسۇن، بىرسى مۇنداق، مۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭ ئىچىدە سۈننەت بولىدۇ، ھەر خىل بولىدۇ. ئۇنداق بولغاندا، بۇ ئېتىبار بىلەن يىلدىزنىڭ ئۆزى ئەسلى بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا چىققان ئاشاق، يوپۇرماق، ھەر خىل پەرئىي نەرسە بولغان پارچە-پارچە، مانا ئاشۇنىڭغا ئوخشىتىپ بۇنداق ئەھكامنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ پەرئىي دەپ ئاتالدى. ۋە ئۇنىڭكى يەنە بىرسى نېمە دەپ ئاتالدى؟ ئەمەلىي دەپچۇ ئاتالدى. ئەمەلىي دېگەن گەپ ئەمەل ئىشلى دېگەن گەپ. يەنى ئەمەلگە مەنسۇپ، يەنى ئۇ ئادەمنىڭكى قىلىشقا مەنسۇپ، ھەرىكىتىگە مەنسۇپ بولغان نېمە ئۇ؟ ئىلىم. يەنى مەنسۇپ بولغان ئەھكام دەپ ئاتالدى. نەدە؟ مۇشۇ پىقھىي كىتابلاردا، ئۇسۇل پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە پۇقاھا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ۋە ئۇنىڭ باشقا ئالىملارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق نېمە قىلدى بۇنى؟ مۇشۇنداق چىقىپ ئاتلاندى. مۇشۇنداق چىقىپ ئاتالدى. ئانداق بولغاندىكىن سەن بۇنىچۇ مۇشۇنداق نېمە قىل، ئۇنى چۈشەن. مۇشۇنداق بىل. مۇشۇنداقچۇ بىل. ۋە يەنە شۇ شەرئىي ئەھكامنىڭكى ئىچىدىن ئانداق بىر ئەمەل باركى، ئانداق بىر ئەھكام باركى، تەئەللۇق تاپىدۇ ئۇ ئېتىقادقا. يەنى ئېتىقادقا چېتىلىدۇ. نېمە قىلىدۇ؟ ئېتىقادقا چېتىلىدۇ. تەئەللۇق دېگەن نېمە قىلدى؟ تەئەللۇق ئېسىلدى دېگەن گەپ. يەنى ئېتىقادقا چېتىلدىكى، يەنى ئېتىقادقا مەنسۇپ بولغان نېمىلەر بار ئۇنىڭ ئىچىدىن؟ ئۇنىڭ ئىچىدىن مانا ئاشۇنداق ئەھكاملار بار. ئۇ قاۋۇ، ئاللا بار، ئاللا مەۋجۇت، ئاللا ھەي، ئاللا سەمى، ئاللا بەسىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي پەيغەمبەر، دوزاخ راست، جەننەت راست، ئۆلگەندىن كېيىن قوپۇش راست دېگەندەك بۇ ئېتىقادىي مەسىلىلەرنىڭ ئۈستىدە بولغان مۇشۇنداق بىر ئەھكام بار. بۇ ئەھكامغا ئېتىقادقا ئالاقىدار بولىدۇ. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ ئۇنى ئەسلى دەپ ئاتىلىدۇ. سەن بۇنى بىلىپ قوي. بۇنى نېمە دەپ ئاتايمىز؟ ئەسلى. شۇڭا نېمە دەيدۇ ئۇنى؟ شۇڭا بەزى كىتابلارنىڭ ئۆزىدە مۇشۇ تەۋھىد، ئىلمۇ تەۋھىد دېگەن كىتابتا ئىلمۇل ئىمان دېگەن گەپنى، مانا بۇ ھېلىقى ئىلمى كالام، يەنى كالام ئۆلىمالىرىنىڭكى ئېتىقادىدا بۇنى كالام دەپ ئاتىغاندەك، ھەم ئۇنى نېمە دەپ ئاتىغان گەپ؟ يەنە بەزى ئۆلىمالار ئۇنى ئۇسۇلىددىن دەپ نېمە قىلىدۇ، ئاتايدۇ. ئۇسۇلىددىن دېگەن نېمە گەپ؟ دىننىڭكى يىلتىزى دېگەن گەپ، يەنى ئېتىقادقا ئالاقىدار بولغان گەپ. يەنە بىرسى نېمە؟ ئۇسۇلىددىن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتايدۇ. يەنە بىرسى ئۇسۇل شەرئىي دەپ ئاتايدۇ. يەنى ئەھكامنى نېمە قىلغان؟ ئۇنىڭكى مەنبەسى بولغان، يەنى ما نېمە، پۇرۇئات ئەھكامنىڭكى يىلتىزى بولغان، ئاساس مەنبەيى بولغان بىر قانۇن سىستېما بار. ئۇنى دەيدۇ، ئۇنى ئۇسۇل شەرئىي دەيدۇ. مانى نېمە دەيمىز؟ ئېتىقادىي تەرەپتىن بولغان تەۋھىد ۋە ئىمانغا نەرسە، يەنى كالام نېمىنى، يەنى ئۇنى مانا ئاشۇنىڭكى ئۆزىنى مانا ئەسلى دەپ نېمە قىلغان گەپ، ئۇنى ئاتايدىغان گەپ. چۈنكى ئۇ نېمە؟ يىلتىز. سەن بۇنى بىلىپ قوي. يەنە بىرسى ئاندىكى بۇنىڭكى يەنە ئاتىلىشى ئېتىقادىي دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. يەنى ئېتىقادقا مەنسۇپ بولغان نېمىلەر؟ مەسىلىلەر، ھۆكۈملەر دېگەن مۇشۇ گەپنىچۇ، ئۇنىچۇ ئاتىلىدۇ. سەن بۇنى بىلىپ قوي، ئۇنى بىلىپچۇ قوي. يەنە بىر بىلىپ قويىدىغان نەرسەڭ يەنە شۇ. ۋە بىر ئىلىمكى چېتىلىدۇ بۇ ئىلىم. يەنى مەنسۇپ بولىدۇ، ئالاقىدار بولىدۇ ئىلىم بىرىنچىسىگە. بىرىنچىسى قالغان، مانا شۇ پەرئىي ۋە ئەمەلىي بولغان نېمە ئۇ؟ مانا ھۆكۈم. مانا مۇشۇنىڭغا ئاتىلىدىغان بىر ئىلىم بار. ئۇ نېمە؟ ئىلىم بار. ئۇ نېمە ئۇ؟ ئۇسۇل پىقھى ۋە پىقھى دەيدىغان نېمە بار؟ مانا ئىلىم بار. بۇ بىر ئايرىم بىر پەن. نېمە ئۇ؟ ئايرىم بىر تەخەسسۇس ئالسا ئالاھىدە بىر نېمە ئۇ؟ پەن. مانا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان ئاشۇ ئىلىمنى مانا ئاتىلىدۇ نېمە دەپ؟ ئىلمۇ شارائى ۋە ئىلمۇل ئەھكام. شەرىئەتنى بىلىدىغان نېمە؟ شەرىئەت، يەنى ئەھكام، شەرىئەتلەرنىڭكى ئۆزى. شەرىئەت دېگەن نېمە؟ شەرىئەتنىڭكى ئۆزى ئەسلى تۈپتۈز يول دېگەن بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنى بىلەن ئەينەن ئوخشاش. لېكىن ما پۇقاھا ئۆلىمانىڭ نەزىرىدە شەرىئەت دەپ كەلسە، ما ئىلمى كالام ئۆلىمانىڭ نەزىرىدە بۇ شەرىئەت دەپ كەلسە، يەنى ئەھكام مەنىسىچۇ، ئۆزىچۇ، بۇنىچۇ كۆرسىتىدۇ. بۇنى كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئالاقىدار بولغان ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزى شەرىئەت ئىلىملىرى. شۇ شەرىئەت دېگەن ئەھكام. يەنى ئەمەلىي كۈندە ئىش قىلىدىغان، ئا دۇرۇس، ما دۇرۇس ۋە نامازدىكى سۈننەت، ۋاجىپلىرى دېگەندەك. بۇ نېمە؟ بۇ نېمە؟ بۇنىڭكى ئۆزى شەرىئەت ئىلمى، يەنى ئىلمۇل فىقھ دەپ ئاتىلىدىغان ئىلىمچۇ شۇ. ۋە يەنە ئىلمۇل ئەھكام. يەنى ھۆكۈم چىقىرىدىغان نېمە ئۇ؟ ئۇ ئىلىم. ھۆكۈم چىقىرىدىغان ئىلىم دېگەن گەپ ئۇسۇل پىقھى. ئۇسۇل پىقھى بولۇپ، مۇشۇ پىقھى بولغان نەرسە-كېرەكنىڭكى قانداق قىلىپ بۇنى ھۆكۈم چىقىرىشنىڭكى قائىدە ۋە ئۇسۇل پىرىنسىپنى ئۆگىتىدىغان نېمە بار؟ بىر پەن بار. شۇنداقمۇ؟ بۇ پەن بار. مانا مۇشۇنى نېمە دەپ ئاتايدىكەن ئۇنى؟ ئىلمۇل ئەھكام. يەنى ئۇسۇل پىقھ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى ئاتىلىدۇ. نېمىشقا بۇنداق ئاتىلىدۇ؟ نېمە جەھەتتىكى جەزمەن شۇ بىرىنچىسى مانا پايدا ئېلىنمايدۇ. نېمە ئۈچۈن شەرئىي ئەھكام دەيمىز؟ نېمە ئۈچۈن ئەھكام ئىلمى دەيمىز؟ شەرئىي ئەھكام دېمەي باشقا بىر نەرسە دېسەك بولمامدۇ؟ بۇ شەرىئەتكە مەنسۇپ بولغان بۇ ھۆكۈم دەيدىكەنمىز، بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دەپ ئاتىلىدۇ دېسە، بۇنى ئاتىلىش سەۋەب شۇ. نېمە دېسىڭىز، بىر دەلىلنىڭ جەھىتىدىكى جەزمەن بۇ ئەھكاملارنىڭ ئۆزى، بۇ شەرىئەت ئەھكاملىرىنىڭ ئۆزى، مانا پايدا ئېلىنمايدۇ، بۇنى پەقەت شەرئىي تەرەپتىن پايدىلىنىدۇ. يەنى نەدىن چىقىدۇ؟ شەرىئەت تەرەپتىن چىقىدىغان ھۆكۈم بولغانلىقى ئۈچۈن، ئۇنىدا ھېچقانداق بىر ئادەمنىڭكى، مانا، ئەقىل ياكى تەپەككۇر قىلىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان نەرسىچۇ ئەمەس. بۇنى قىلغان نەرسە ئەمەس. شۇڭا ناماز، زاكات، مانا، ھەج ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، روزا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەھكام مەسىلىسى ئۆزىچۇ دېيىلىدۇ. شۇنداقمۇ؟ ئەھكام دېيىلىدۇ. دېيىلگەندىكى بۇنى بىر ئادەم ھېچقانداق ۋاقىتتا قۇرئان ھەدىسكە تايانماي تۇرۇپ، مانا ئاللاغا ئىبادەت قىلغان ۋاقىت قانداق ئىبادەت، قۇلچىلىق قىل دېگەن بار ئايەت، مەسىلەن. قىلغاندىكىن ئۇنى شۇڭا ئۇنى چۈشىنىشنى خاتا چۈشىنىپ، بەزىلەر قىلمايدۇ، بىز بەزى قىلمايدۇ، ھەر خىل نېمە قىلىدۇ. مانا مۇشۇ نامازنىڭكى قانچە رەكەت، قانچە قانداق، قانداق ئوقۇلۇش، شۇنىڭدەك روزا، زاكات، ئۇنى قانچىلىك، قانچىلىك، قانچىلىك بېرىش، مانا ھەج دېگەن ئىبادەتنى قانداق قىلىش، نەگە بېرىپ قانداق بىر ئىشنى قىلىش دېگەن مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى شەرىئەتنىڭكى ئۆزى بولغان، ئىسلام دىنى بولغان، مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىن تەرەپتىنچۇ نېمىدە ئوقۇلىدۇ. بۇ يەردىچۇ ئېلىپ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى شەرئىي ئىلىم دېيىشىمىز شەرىئەتكىلا مەنسۇپ ئىلىمكى، بۇنىڭكى مەنبەسى شەرىئەتتىن كېلىدۇكەن، ھەرگىز ئازغۇن پىرقە بولغان مۇتەزىلىنىڭكى ئېتىقادىدەك ئۇنىڭكى ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق ئەقىل تەپەككۇر بىلىدۇ دېگەنلىكچۇ ئەمەس. بۇنىچۇ ئۇقۇپ قويۇڭ دەيدۇ. بۇنى ئۇقۇپ قويۇڭ. ئەمدى بۇ يەردە مۇشۇ مۇتەزىلە دەيدىغان يەنە شۇ گەپ داۋاملىق بولىدۇ بۇنىڭدىن كېيىن. مۇشۇ كىتابنىڭ ئۆزىمۇ دەيدۇ ھازىر مۇشۇ مۇقەددىمىنىڭ ئىچىدە. چۈنكى بۇ مۇتەزىلىنىڭ ئۆزى نەچچە قاتار مەن بۇخارىينى ئوقۇغان ۋاقتىدا دېيىلدى. بۇ مۇتەزىلىنىڭ ئۆزى ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭ ياخشى ياكى يامان ئىكەنلىكىنى شەرىئەت، يەنى ۋەھىي بولمىسىمۇ ئىنساننىڭكى ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇنى بىلالايدۇ. ئەقىل ھەممە نەرسىدىن ئۈستۈن دەپ مۇشۇنداق نېمە قىلغان، كۆز قارايدىغان ئىنسانلار بۇلار. ئۇنداق بولغاندىكىن بىر نەرسىنىڭكى ياخشى يامان، يەنى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى مانا توغرا، توغرا ئەمەس، ئادىل، ئادىلچۇ ئەمەس. شۇنىڭدەك بۇ ئادالەتكە ئۇيغۇن، ئۇيغۇن ئەمەس ئىكەنلىكىنى، ما ھارام، ھارام ئەمەس ئىكەنلىكىنى، ما مەكرۇھ ياكى دۇرۇس دېگەنلىكىنىڭكى ئۆزىنى بۇ ۋەھىي ياكى پەيغەمبەرنىڭ گېپىگە تايانماي تۇرۇپلا، بىز ئەقلىمىزدە مۇشۇنى بىلىپ كېتىمىز. ئەقىل دېگەن مۇشۇنداق نېمە ئۇ؟ كۈچى بار دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ. شۇنىڭدەك نامازنىڭكى قانداق ئوقۇشى، شۇنىڭدەك ناماز ئوقۇش ياخشى بىر قىلىق، ئۇنى قانداق ئوقۇغىنىمىز، زاكات ۋە ھاكازانى ھەممىنى شۇ ئەقىلچۇ بىلىش، شەرىئەت تايانمىساقمۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشتىكى پىرقە بولغان مۇتەزىلىچۇ بار. شۇ مۇتەزىلىگە ئۇنىڭغا رەددىيە بېرىپ دېۋاتىدىكەن، بۇنى شۇڭا ئۇنىڭدىن ئايرىش ئۈچۈن، مۇتەزىلە ئېتىقادىدىن ئايرىش ئۈچۈن شۇڭا بۇنداق بىر ئەھكامنىڭ ئۆزىنى مانا ئىسلام ئۆلىمالىرىمىز نېمە دېدى؟ شەرئىي ھۆكۈم دېدى. شەرئىي ھۆكۈمكەن، شەرئىيدىن پايدىلىنىدىغان، شەرئىي تەرەپتىن چىقىدىغان بىر ھۆكۈم دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. سىز بۇنى بىلىپ قويۇڭ. بۇنى بىلىپ قويۇڭ. ھەرگىز مانا ئاشۇ پىقھىي ئەھكام ئۈستىدە دېيىلىۋاتقان ئاشۇ ئۆلىمالىرىمىزنىڭ، پىقھىي ئۆلىمالىرىمىزنىڭ گېپىنىڭ ئۆزى ھەرگىز ئۆزىنىڭ گېپىچۇ ئەمەس. بۇ پەقەت قۇرئان بىلەن ھەدىسنى ئاساس قىلغان. مانا مۇشۇ تېخىمۇ تەپەككۇر قىلىش ئارقىلىق، ئىزدىنىش ئارقىلىق بەزى مەسىلىلەرنىڭ ئۆزى بولمىسا، بۇنى ئىجتىھات قىلىپ تىرىشىپ، پۈتۈن كۈچىنى ھەممىنى چىقىرىپ، ئاندىن چىقارغان نېمە ئۇ؟ ھۆكۈم. نېمە ئۇ ھۆكۈم؟ بۇ شەرىئەتتىن كېلىدۇ. ھەرگىز ئىمام ئەزەم يا ئىمام شاپىئى، ئىمام ئەھمەدنىڭكى قۇرئان ھەدىسنى تارتىپ قويۇپ، شەرىئەتنى قايرىپ قويۇپ چىقارغان گەپچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ بۇ ئەمەس. بۇنى بىلىپ قويۇڭ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەھكام دېيىشىمىز مۇنداق. ۋە سەبقەت قىلمايدۇ ئىنسانلارنىڭ چۈشەنچىسى ئەھكام دېگەن گەپنى مۇتلەق قىلغان ۋاقتىمىزدا. ئەھكام بۇ دەپ ھېچقانداق گەپنى قىلماپتۇ. بۇنىڭكى ھۆكمى ياكى ئەھكامدا مۇنداق دېيىلىدۇ دەپ مۇتلەق ھالەتتە ئۇنى دەپتۇ. مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ئادەملەر نېمە چۈشىنىدۇ؟ پەقەت ئادەملەر شۇ شەرئىي تەرەپتىن كەلگەن ھۆكۈمكەن بۇ. بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن شۇ يەردە ياشاۋاتقان مۇشۇ ئىشلار بىلەن بۇ ئادەم مانا ئەھكام دەپلا كەلسە، نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ھە، شەرىئەتنىڭكى ئەھكامى دەۋاتىدۇ بۇ ئادەم. ھەرگىز شەرىئەتنىڭكى ئەھكامىدىن باشقا نېمە، دېموكرات ياكى بولمايدۇ ئۇ، بۇ دەيدىغان ئاللانىڭكى شەرىئىتىنى، قانۇننى، مانا قانۇن قىلمايدىغان باشقا بىر نېمە ئۇ؟ دىندىكى، ئېتىقادتىكى ياكى سىستېمىدىكى گەپنىچۇ نېمە قىلمايدۇ، ئۇنى چۈشەنمەيدۇ. چۈشەنمەي نېمە دەيدۇ بۇ؟ ئىسلامىي بىر تەلەپپۇز. ئۇنداق بولغاندىن كېيىن پەقەت بۇ ئەھكامنىڭ ئۆزى شەرىئەت تەرەپتىن ئېلىنغانلىقى ئۈچۈن شۇڭا نېمە قىلدى ئۇنى شەرىئەتى ئەھكامىيە دەپ بۇنىچۇ مۇشۇنداقچۇ ئاتالدى. سىز بۇنىچۇ بىلىپ قويۇڭ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەھكامنى مۇتلەق ۋاقىتتا كۆزلەپ، پەقەت شۇنىڭغا نېمە قىلدى، شۇنىڭغا نېمە قىلغان گەپ، شۇنىڭغا سەپەرەت قىلدى ئادەم. ئىشتىگە يۈگۈرۈپ بېرىپلا. ھە، مۇنداقكەن دەپ. ئەمدى ئىككىنچىسىنى ئاتالدى. ئىككىنچىسىنى ۋە ئىككىنچىسىگە مۇتەئەللىق بولغان ئاش ئىلىمنى ئاتالدى نېمە؟ ئىلمى تەۋھىد. قاۋۇ ئىككىنچىسى قاتى، ئەسلى ۋە ئېتىقادىي دەپ ئاتالغان ئاش ئىلىمنىڭكى ئاش قىسمىنىڭ ئۆزىنى، ئاش ئالاقىدار بولغان ئىلىمنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ ئىلمۇ تەۋھىد، تەۋھىد ئىلمى ۋە سۈپەت ئىلمى دېيىلدى. نېمە ئۈچۈن ئىلمۇ تەۋھىد سۈپەت دەيدۇ بۇنى؟ ئىلمۇ تەۋھىد دېگەن نېمە دېگەن گەپ؟ خاس. يەنى ئاللا تائالانىڭكى بىر يەككە يېگانە ئۇنى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دېگەن گەپ تەۋھىد. شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىنى نېمە قىلىدۇ؟ بىر بىلدۈرىدىغان، بىر ئۇقتۇرغان، شۇنىڭ ئۈستىدە تەتقىق قىلغان بىر پەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى بۇ سۈپەتلىرىنىڭكى ئۆزى زاتى ۋە سۈپەتلىرى ۋە قىلىقىنى تەتقىق قىلغاندىن باشقا، ئۇنىڭدىن باشقا نېمە بار؟ كىتاب بار، پەيغەمبەر بار، جەننەت، دوزاخ بار. ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇ، مانا كىتاب ناھايىتى جىق نەرسە، ئېتىقادقا ئالاقىدار نەرسە بار. شۇنىڭ ئىچىدە بىر قانچە نېمە بار؟ پارچىلار بار. شۇنىڭ ئىچىدە پەقەت ئىلمى تەۋھىد ۋە ئىسپات دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن بۇنداق ئاتىلىدۇ؟ قالغان ئىسىمنى ئاتىسا بولمامدۇ دېسە، نېمەسى جەھىتىدىكى جەزمەن شۇنداق ئاتاش، يەنى ئىلمۇ تەۋھىد دەپ ئاتاش. مانا بۇ ئىلمۇ تەۋھىدنىڭكى مەبھەسلىرىنىڭكى ناھايىتى نېمىدۇر ئۇ؟ مەشھۇرلىرىدۇر. مانا ئىلمۇ تەۋھىدنىڭكى شۇنداق تەتقىقات نېمىلىرى بار، مەبھەسلىرى بار. ئۇ قاۋۇ، ئاللا تائالا مانا پەرىشتە بار دەيدۇ، بارمۇ يوقمۇ؟ بۇنىڭ دەلىلىڭىز نېمە؟ ئەقلىي ۋە نەقلىي. نەقلىي دەلىلىڭىز نېمە؟ ئەقلىي دەلىلىڭىز نېمە؟ ئۇنىڭدىن كېيىن مانا كىتابنى چۈشۈردى دەيدۇ، ئۇ كىتاب قاۋۇ. كىم ئۇ؟ ئاللا تائالا چۈشۈردىمۇ؟ ئۇنىڭ چۈشۈرگەن دەلىلىڭىز نېمە؟ ئۇنىڭدىن باشقا ئاللا پەيغەمبەرنى ئەۋەتتى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرنى ئەۋەتىش نېمە ئۈچۈن؟ ئۇ پەيغەمبەرنىڭ ئۆزىنى نېمە ئۈچۈن ئەۋەتتى؟ نېمە سەۋەبتىن بىلىمىز؟ ئۇنىڭ ئالامىتى نېمە؟ دېگەندەك، ئۇنىڭدىن باشقا، مانا ئۆلگەندىكى تىرىلىش، ياخشىلىق ۋە يامانلىق ئاللانىڭ قۇدرىتىدا، شۇنداق دوزاخ، جەننەت نېمە ھەق، ئۆلگەندىكى تىرىلىش مەھشەرگاھ بولىدۇ، ئۇ راست. مانا ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە سوراق بولىدۇ. مانا قەبرىگە كىرگەندىن كېيىن ئۇ يەردە مۇنكەر نەكىر ئۆزى نېمە قىلىدۇ؟ سورايدۇ. دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، جىق تارماقلىرى بار. شۇ تارماقلىرىنىڭ ئىچىدىن بۇ تەۋھىد ئىلمىغا ئالاقىدار بولغان ئەڭ مەشھۇر تەتقىق گەپ قىلىدىغان ئىش نېمە؟ ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىق ئۈستىدە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇنى نېمە دېدۇق ئۇنى؟ يا ئىلمۇل جەننەت ياكى ئىلمۇ نېمە؟ يا كىتاب دېمەستىن، بۇنى ئىلمۇ تەۋھىد، تەۋھىدنىڭ ئىلمى دەپ نېمە قىلدى؟ ئاتالدىكى، يەنى جۈزئىينى زىكىر قىلىپ، كۈللىنى ئىدارە قىلىدىغان قاتاردا بولدى دەيدۇ. ئىلمۇ تەۋھىد ۋە سۈپات دەپ. ۋە يەنە شۇ ئىلمۇ تەۋھىدنىڭكى مەقسەتلىرىنىڭكى ئەڭ ئۇلۇغى. نېمە ئۇ؟ ئىلمۇ تەۋھىدتە ئوقۇيدىغان جىق نېمىلەر بار، مەقسەتلەر بار. مانا ئىسلام دىنىمىزدا مانا پەرىشتە نېمە دەپ ئېتىقاد قىلىدىغاندۇ؟ مەسىلەن، كىتاب قانداق دەيدىغاندۇ؟ قۇرئان قانداق دەيدىغاندۇ؟ ئۆلگەندىن كېيىن نېمە دەپ قارايدۇ؟ تىرىلەمدۇ، تىرىلمەمدۇ؟ دېگەندەك مۇشۇنداق مەسىلىلەرنىڭ مەقسەت شۇتتى. مەقسەت شۇتتى. شۇنىڭ ئىچىدىكى مەقسەتنىڭكى ئەڭ نېمىسى دەيمىز؟ ئۇلۇغى كىم؟ تەۋھىد ئىلمى. بۇ چۈنكى قالغاننىڭ ھەممىسى شۇ تەۋھىدنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ مانا ئىلمۇ تەۋھىد سۈپەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان. قۇرۇلغان بولغاندىن كېيىن بۇ قالغانلىرىدىن ئەڭ ئۇلۇغىچۇ ئۇ. ئۇلۇغ بولغانلىقى ئۈچۈن شۇ ئېتىبار بىلەن قالغان نەرسە بولسىمۇ بۇنى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ ئىلمۇ تەۋھىد دەپچۇ ئاتالدى. بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ ئەمدى. بۇنى ئوقۇپ قويۇڭ، ئوقۇپ قويۇڭ. بۇ ناھايىتى جىق ئەسقاتىدۇ. ئەمدى بۇ ئادەم بۇنى يەنە بۇنداق بىر ئوقۇپ قويۇڭ دەپ، بۇ كىتابنى ئۆزى ئەسلى نورمال كىشى بالا ئوقۇمايدۇ. بۇنى ئاش مەلۇم بىر سەۋىيەگە يەتكەندىن كېيىن، تەپەككۇر ۋە ئىلىم ئەقلى ئوقۇپ مەلۇم بىر سەۋىيەگە يەتكەندىن كېيىن، شۇ سەۋىيەلىك ئىنسانلار ئۆزى ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن شۇ ئادەم يەنە ئالاھىدە خىتاب قىلىپ، سىزنىڭكى مۇشۇنداق ئىسلام دىنىمىزگە مەنسۇپ بولغان ئەھكامنىڭ ئۆزى مۇشۇنداق، مۇشۇنداق بولىدۇ. بۇنى چۈشىنىشتە، ئەمەل قىلىشتا ۋە ئۇنى قانداق بىر تەرەپ قىلىشنىڭ ئۆزىدە مەسىلىلەر بولۇپ قالغان بولسا، بۇ سىزگىچۇ ناھايىتى ئەسقاتىدۇ دەيدۇ. شۇڭا ئەسقاتىدۇ دېگەنلىكىمىز ئۈچۈن بۇنى بىز ھازىر نېمىنى ئوقۇيمىز ئەمدى؟ ئېتىقاد ۋە ئەسلىگە مەنسۇپ بولغان كىتابنى ئوقۇيمىزكى، ئۇ نېمىتى؟ مەن ئۆمەر نەسەپىينىڭكى نېمە؟ بۇ بەك مۇھىم. ھازىر ئوقۇماقچى بولغان، شەرھ قىلماقچى بولغان كىتاب شۇ بەك مۇھىم دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. ئەمدى، وقد كانت الأوائل. مانا ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ما گەپنىڭكى ئۆزى، ما گەپنىڭ ئۆزى، مانا ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئۇ سىز ئۇنچىلا ئىلمى ئەقائىد، ئىلمى نېمە، تەۋھىد، ئىلمى پۇرۇق، ئەھكام دەپ مۇنداق بىر ئاتاش ھەم كىتاب يېزىش شەرت. بۇ دىنىمىز ئۈچۈن شۇنداق داڭلاپ كەتتىڭىز، ئۆزىنىڭ كىتابىڭىزدا مەتنىنى ما، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئەھكامىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مانا ئېتىقادىي مەسىلىلەر، ئەھكام مەسىلىلەر، پەرئىي مەسىلىلەر، بۇ ئېتىقادىي ئەسلىي مەسىلىلەر دەيدىغان بىر ئىشمۇ يوق. ھەم ئىلمۇ تەۋھىد دەيدىغان گەپمۇ يوق. ھەم ئىلمۇل ئەھكام دەيدىغان گەپمۇچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن نېمە ئۈچۈن بۇنداق بىر يوق نەرسە-كېرەكنى ھازىر پەيدا قىلىپ ئۆزىڭىز، ھېلى ئىلمۇ تەۋھىد دەيمىز، ھېلى ئىلمۇ ئېتىقاد دەيمىز، ھېلى ئىلىمنىڭكى ئەھكام دەيمىز، ئىلمۇ شەرئىي دەيمىز دەپ بۇنداق ئاپىرىپ دېيىشىڭىزنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيسىز بۇندا؟ سەۋەب نېمە دەيدۇ؟ سىز بىدئەت ئىشنى قىلمىدىڭىزمۇ؟ ئىسلام دىنىدا بىدئەت نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ زالالەت دېدى. زالالەت دېگەنىمىز دوزاختا دېدى. ئۇنداق بولغاندىكىن بىدئەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولمىغان، يېڭىدىن پەيدا قىلغان بىر ئىش دېدى. ئۇنداق بولغاندىكىن سىز يېڭىدىن پەيدا قىلغان زالالەت ئىشنى پەيدا قىلىپ قويۇپسىز، بۇنى داڭلاپ مۇشۇنداق قىلىۋاتىسىز دېسە، بۇنىڭكى سەۋەبى مۇنداق دەيدۇ. مۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولماسلىقى، ئۇنىڭدىن كېيىنكى ئىش، مۇشۇنداق ئىشلارنىڭ ۋۇجۇدقا كېلىشىنىڭكى سەۋەبى مۇشۇ. قانداق؟ ۋە جەزمەن بولغان ئىدى، مەن ئەۋۋالقىلىرى، ساھابە ۋە تابىئىندىن. ساھابە ۋە تابىئىندىن ئىبارەت بولغان مەن دەسلەپكى سەلەپلەرنىڭ ئۆزى، ئاللا ئۇلاردىن نېمە قىلسۇن، ئاللانىڭ رىزالىقى ئۇلارغا بولسۇن. مەن ئاللانىڭكى رازىلىقى ئۇلارغىچۇ بولسۇن. ئۇلارنىڭكى ھەممىسى دەيدۇ. ئادەتتە نېمە ئەمەس. مانا ساھابە بولسۇن ياكى تابىئىن بولسۇن، ساھابىلەر تابىئىن ئىككىسى ئوخشاش قارايدۇ. چۈنكى ساھابە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن كىشىلەر. كۆرگەن كىشىلەرنىچۇ كۆرگەن. ئۇنداق بولغاندىكىن ئارىدا بىر پاسىلچۇ يوق. مانا ئارىسى بار بولغاندىكىن شۇ بۇنىڭكى مەرتىۋىسى ساھابىدىن كېيىن ئىككىنچى دەرىجىدە تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا ساھابە بولامدۇ، تابىئىن بولامدۇ، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ھەممىسى ئۇلارنىڭكى ئەقىدىسىدىكى ساپ. ئۇلارنىڭكى دىنىي ئېتىقادى نېمە؟ ناھايىتى ساپ. ئۇنىڭدا ھېچقانداق ۋاقىتتا ئۇنىڭكى باشقا بىر نەرسە كىرىپ قالغىنىچۇ يوق. نېمىشقا ساپ؟ مانا ئۇلارنىڭكى ساپ بولۇشى ئېتىقادىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۆھبەت، يەنى ساھابە بولۇشىنىڭكى بەرىكىتى بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆھبىتىدە ئولتۇرۇپ، بىۋاسىتە ئاڭلاپ، مانا مۇشۇ قىلغانلىق سەۋەبىدىن ئۇلارنىڭكى دىنىي ئېتىقادى نېمىتى؟ ناھايىتى ساپتى. ئۇ يەردە شىرك، ئۇ يەردە نېمە بىدئەت دەيدىغان بىر نەرسىگە ھەرگىز ھېچ ئۇلارنىڭكى كىچىكلىك بىلەن كىچىككىنە بىر نەرسىچۇ يوقتى. مۇشۇنداق. ۋە يەنە بىرىنچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ساھابە بولدى. ئىككىنچىدىن، زاماننىڭكى يېقىن بولغانلىق جەھىتىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىغا. يەنى ئۇلارنىڭكى ئەھدى بولغان تابىئىننىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىغا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەندىن كېيىن قالغان، ئۇنىڭدىن كېيىنكى تەبىئىي تابىئىن، ئۇنىڭدىن كېيىن بىزدەك مۇنداق ئادەم كەلگەن ۋاقىتتا نېمە ناھايىتى يېقىن. مۇشۇ يېقىن بولغانلىق سەۋەبىدىن شۇنداق نېمە بولدى ئۇلار، ئۇلارنىڭ ئەقىدىسى بەك نېمە ئىدى؟ ساپتى. ۋە يەنە ھاۋادىس ۋە ئىختىلاپاتلارنىڭكى ئاز بولغانلىق جەھىتىدىن ئۇلارنىڭكى ئەقىدىسى بەك ساپتى دەيدۇ. ئۇ يەردە يېڭىدىن ۋەقە، يېڭىدىن پەيدا بولغان ئىش نېمىتى ناھايىتى ئازدى. كېيىنكى دەۋرىمىزدە مانا تەرەققىي قىلىپ بارغانچە جاھان ئۆزگىرىپ، كېڭىيىپ، شۇ بىلەن مۇسۇلمانلار بارىدىغان يەر جىق بولۇپ، ئۇنىڭ ئوخشىمىغان جەھەتتە، بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولۇپ باقمىغان يېڭىدىن ھاۋادىس ۋە قىلىقلار، ئىشلار پەيدا بولۇپ، مۇشۇنداق ئىشلارچۇ بولدى. بۇ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىچۇ يوقتى. يوق بولغاندىن كېيىن ناھايىتى ئازدى، ئازدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئىختىلاپات نېمىتى ناھايىتى ئازدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئىختىلاپ يوق. بولۇپمۇ تابىئىننىڭ دەۋرىدىمۇ ھەم ساھابىنىڭ دەۋرىدىمۇ يوق. ھەممىسى نېمىتى ئىتتىپاق دەنى. مانا مۇشۇنداق بولغانلىق جەھىتىدىن ئۇلارنىڭكى ئېتىقادى نېمە ئۇ؟ ناھايىتى پاكىزدى. ۋە يەنە ئۇلارنىڭكى مانا قادىر بولغانلىق جەھىتىدىن مانا مۇراجىئەت قىلىشقا نېمىگە؟ ئىشەنچلىك كىشىلەرگە. مانا ئۇلار شۇنداق يېڭىدىن بىر ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئىشەنچلىك بولغان ئىمكانىچۇ بار. شۇ خەۋەر بولغان بىرىنچى كەسىپ قىلىشتىن. بىرسى نېمە؟ ئىلمۇل ئىمان، تەۋھىد ئىلمى، يەنى ئىلمۇل كالام. بۇ ئىلىمنى نېمە قىلىدۇ. بابلارغا مۇستەھكەملەشكەن نېمىسى ئىلىمنىڭ مەقسىتى ئۇلار نېمە ئېيتتى؟ ئۆزىدىن بۇلارنىڭكى ئۆزى ئۇنداق تەرەپتىن. ئۇنداق بەرمىسە، ئۇ چاغدا دەمدى. مۇنداقتى. مانا ئۇ بىھاجەتتى پەرئىي ۋە ئەسىللەرگە. پەرئىي ۋە ئەسىللەرگە مانا تەرقىب، ما پەرئىسى، ما نېمىسى، مانا ماۋۇ پۇرۇئىسى، مەسىلەن، ما ئەسلىسى دەپ، بۇنىڭكى ئەسلى قۇرئانى كەرىم، بۇنىڭكى مەنبەسىمۇ قۇرئان، ئىجما يا قىياس، ئۇنىڭكى پەرئىسى بار دەپ، ئۇنچىلا ئۇنى تەھرىرلەپ، ئالاھىدە ئۇنى مۇستەھكەملەپ ئوقۇيمىز دەپ، بۇنداق قىلىشقا ئۇلارنىڭكى مانا ئېھتىياجى يوقتى. يەنى ئىلمۇل فىقھى ۋە ئۇسۇل فىقھى دەيدىغانغا بۇنداق بىر ئېھتىياجى يوقتى. ئېھتىياج يوق بولغانلىقى ئۈچۈن بۇلار بۇنىڭدىن بىھاجەتتى. ئۇلارنىڭكى ئاشۇ ئېتىقادى ناھايىتى ساپ بولغانلىقى ئۈچۈن. ئەمدى بۇ ئىش نېكەن مۇشۇ بولدى دېسە، مەن مۇشۇنداق ئىدى ئۇلار، مۇشۇنداقچۇ ساپ ئىدى. شۇنىڭغىچىلىككى پەيدا بولدى پىتنىلەر مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا. مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا پىتنە-پاسات، بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ، ئانىمۇ ما ئانى قىلمىدى، ما مانى قىلمىدى، ئا مېنىڭ گېپىمنى ئۇنىمىدى، ما مانى قىلمىدى دەپ، ئۇلارنىڭكى شۇ پىكرىي تەرەپتە بولغان ئۇرۇش ئارقىلىق ئاندىكى ئوتتۇرىغا ئاداۋەت كىرىپ، بىر-بىرسىنى نېمە قىلىدىغان، ئۆلتۈرىدىغان مۇشۇنداق ئېغىر ئەھۋاللارچۇ يۈز بەردى. قاۋۇ، قاچان بەردى؟ بۇنىڭكى ئۆزى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شېھىت قىلىشى بىلەن باشلاندى. شېھىت قىلىشى بىلەن ئاندىكى باشلاپ ئۇ چاغدا باشلانغان بولسىمۇ، ئۇ چاغدا باش كۆتۈرەلمىدى. باش كۆتۈرەلمەي، ئاندىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ئەمدى شۇنداق نېمە قىلدى، ئۇ چاغدا بىخ ئۇرۇپ، يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىن، ئا ساھابىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئائىشە، شۇنىڭدەك مۇئاۋىيە قاتارلىق ئاشۇ ساھابىلەر بار، ئۇنىڭ ئارقىدا بىر مىڭ ساھابە بار. شۇنىڭدەك ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كەينىدىمۇ بىر قانچە ساھابە بار. بۇنىڭكى ئوتتۇرىسىدا پەقەت ئوسماننىڭكى قىساسىنى ئالمىدىڭ سەن، دەپ ئولتۇرۇپ، مۇئاۋىيە بىلەن ئائىشەم سېنىڭ قول ئاستىڭدا ئون نەچچە مىڭ سەن نېمە ئۈچۈن بۇنى ئالدىرماي؟ ئۇنداق بولغاندىكىن سەن بۇنىڭغا قىساسنى ئېلىش ئۈچۈن بىز سېنىڭ بىلەن ئۇرۇشىمىز دەپ بولغان نېمە؟ مەن بۇنى ئاشتا ئەسكەر شۇ چاغدا خاۋارىج باركەن. شۇنى ئۆلتۈرگەن ئىش شۇ. ئەگەر مەن ھازىر ئۆلتۈرۈپ قالسام، بۇنىڭدىنمۇ ئېغىر ئەھۋاللار يۈز بېرىدۇ. ئۇنىڭدىن كۆرە مەن نېمە قىلىمەن بۇنى؟ بىر پۇرسەت كېلىدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بىر تەرەپ قىلىمەن. ھازىر قىلىپ قويسام، ئۇ چاغدا ئەسكەرنىڭ ئىچىدە ئۇرۇش تالاش چىقىپ، ئىسلامنىڭ ئەسكەرنىڭ ئۆزى قوشۇنى پارچىلىنىپ، ئۇ چاغدا ئاجىزلىق يوقاپ كېتىدۇ. ئىچكى تەرەپتىن دەپ بۇنى كۆرسىتىدىكەن. ئالا، ياق، ھازىر سەن كۈچۈڭ، ئەمىر بولغاندىن كېيىن، خەلىپە بولغان ھازىر دەرھال قىل دەيدىكەن. شۇڭا ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى مۇشۇ ئائىشە بىلەن ئەلى، مۇئاۋىيە بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق ئۇرۇش بولۇش سەۋەبى شۇ. مانا پىتنە شۇ. شۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن خاۋارىجلار ئوتتۇرىغا چىقتى. تېخى بەك ئەمەس. ئۇ ئەلى رەزىياللاھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي چىقىپ، ئاندىن كېيىن تابىئىي ئۇنىڭ پىرقە چىقىپ كەتتى. شۇ ۋاقىتتا بولغان. قىلىش. مانا شۇنىڭ مانا پەيدا بولدى پىتنىلەر مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا. شۇنىڭدەك تاجاۋۇز، كىشىلەرنىڭ ئۆزى، سەن مانىدا قىل. ئۆزىنىڭكى ئېتىقادى مۇشۇنداق بولغان بولسا، سەن دىنىي ئالىملار زۇلۇم قىلىپ، نەچچىسى سولاپ، ئۇرۇپ. بۇ نېمىدە بولغان؟ بۇ مۇشۇ مەمۇن بىلەن ۋاسىق. ئالتىنچى، يەتتىنچى شۇ. ۋە شۇنى ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا خۇزائى دەيدىغان يەنە بىر ئالىم باركەن، ئۈچ-تۆت ئالىم باركەن، ئۇنى ئاپىرىپ، تۈرمىگە ئاپىرىپ سولاپ ئۆلتۈرىدىكەن. سەن مۇشۇنداق نېمە دەپ ئۆلتۈرىسەن؟ شۇ چاغدا مۇشۇ مۇئتەزىلىنىڭ ئۆزى ھېلىقى ئېتىقادى ئۇ چاغدا ئاشكارا بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ھاكىمىيەت تۆپىسىگە چىقىپ، ئۆزى بۇ ئېتىقاد بولۇپ قالىدىكەن. ئاشۇ مەمۇن، ۋاسىق بىللا، يەنە بىر قەبىلە، خەلىپە ئۈچ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئېتىقادقا بولمىغان كىشىلەرنىڭ ئۆزىنى ئاپىرىپ، چوڭ ئالىمنى ئاپىرىپ تۈرمىگە سولاپ، ئۇنىڭكى يۇقىرىسىنى ھەممىنى ئۆلتۈرۈپتىكەن. ئاشۇ ئۈچ-تۆت رىۋايەت شۇ. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە ئالىملار ناھايىتى قىيناپ تۈرمىگە ئۆمۈر بويى سولىۋېتىپ ئاشتاق قىپتىكەن. ئۇنىڭدىن باشقا خەلقلەرنىڭكى ئۆزى ئاشتاق رەسمىي مەجبۇرلاپ، سەن مۇشتاق قىلمىساڭ بولمايدۇ، دەپ ئاشتاق قىپ، ئاشۇ پىكرى نېمىسىنىڭ جەھەتتىن، خاتا پىكرى نېمىسىدىن ئاشتاق زۇلۇم قىپتىكەن. مۇشتاق بولدى ئەمدى. ۋە شۇنىڭغىچىلىك بىلەن مانا پەيدا بولدى مۇشۇنداق ئىشلار، مانا ئىماملارنىڭ ئۆزى، كاتتا ئالىملارنىڭ ئۆزىگە زۇلۇم قىلىش پەيدا بولغان قەدەر مانا مۇشۇنداق ساپ ئىدى. ۋە يەنە ئاشكارا بولدى ئەرالارنىڭكى نېمىلىرى، پىكرى. يەنى ھەر بىر ئالىم، ھەر بىر كىشىنىڭ ئۆزىنىڭكى شەخسىي بىر پىكرى بار. شۇ پىكىرنىڭ بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىماسلىقنىڭ ئۆزى پەيدا بولغان قەدەر ئۇلارنىڭكى ئېتىقادى بۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە كىشىلەرنىڭ، مۇسۇلمانلارنىڭ ئېھتىياجى يوقتى. نېمىتى يوقتى؟ بۇ يەردە ئەرا دېگەن نېمە؟ ئەرا دېگەن رەئيۇن دېگەن گەپ. رەئيۇن دېگەن پىكىر، يەنى كۆز قاراش. ئۆزىدىكى شەخسىي بىر كۆز قاراشنىڭ ئۆزى بىرسىدىكى يەنە بىرسىگە ئوخشىمىغان، يەنە بىرسى يەنە بىرسىگە ئوخشىمىغان. بۇ ئېتىقادىي تەرەپتە بولغان، چۈشەنچە تەرەپتە بولغان مۇشۇنداق بىر، چۈشەنچە تەرەپتە بولغان مۇشۇنداق ئوخشىماسلىقنىڭ ئۆزى ئوتتۇرىدا ئىختىلاپ چىقىپ، بۇ چاغدا ئوتتۇرا بۆلۈنۈش چىققان. ئەمما ما ئەھكام مەسىلىسىدە بۇ، مەسىلەن، شۇ بىر دەۋرنىڭ ئۆزىدە ئىمام ئەزەم ۋە ئىمام شافىئى بىر قانچە نېمىلەر بارتى، مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە سەككىز مەشھۇر پۇقاھا ئالىم باركەن. يەنە بىر رىۋايەتتە 12. شۇندىكى دەۋرنىڭ ئۆزى ئوخشاش. ئۇ چاغدا بىر-بىرسىگە نېمە قىلىشىپ قالماي، ئىمام ئەزەمنىڭكى قەبرىسىگە ئىمام شافىئى بارغاندا ئۇ يەردە ئىمام دۇئا ناماز ئوقۇش شۇنداق ئوقۇپ، يەنە قالغان ئالىملارمۇ ئاشتاق قىلىپ، ھۆرمىتى قىلىپ ئاشۇ ئۆتكەن. لېكىن ئېتىقادىي تەرەپتىن بولغان، پىكرىي تەرەپتىن بولغان بۆلۈنۈشنىڭ ئۆزى كەلگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئاداۋەت پەيدا بولۇپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، بىر-بىرسىگە مۇشۇنداق زۇلۇم قىلىپ، مۇشۇنداق ئىشچۇ بولغان. مانا ئەرالار ئاشكارا بولغان قەدەر ۋە بىدئەتكە ۋە ئەھۋاغا، يەنى يېڭىدىن بولمىغان بىر ھاۋايى ھەۋەسكە نېمە قىلىش، ئەگىشىش، ئايرىم بولۇش دېگەن ئۇلارنىڭكى ئېتىقادى ناھايىتى نېمە ئىدى؟ ياخشى ئىدى. شۇنداق ئاشۇ ئوخشىمىغان پىكىرلەر ئاشكارا بولدى. ئاندىن كېيىن ئۇ چاغدا بولمايدىكەن. ئۆلىمالارنىڭ ئۆزى شۇ ۋاقىتقا ئاۋۇ دەپ مانا ۋەقىئاتلار. ئۇينا كۆپ بولدى مانا. ئۇلارغا شۇ جىق بولۇپ كەتتى. قانداق قىلدى؟ مۇشۇنداق ئىشلار قايتىش ناھايىتى جىق بولۇپ كەتتى. بىر كۆڭلىدە شۇ ئىشنى چۈشەندۈرسەك، خەنىڭ ئۆزى ئاغزىغا ئوقۇش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىش شۇ بۇ چاغ نېمە قىلدى؟ تەبىئەت. بأعجوبتها وتبيين الأوضاع والاصطلاح. نېمىگە؟ نەزەرگە مەشغۇل بولدى. نېمە؟ ئۇلۇم ئەقلىگە مەشغۇل. ئوخشىمايدىغان پىكىر بولغاندىن نەرسە. نېمە؟ ئۇلۇم ئەقىل. ئۇنىڭكى ئاشۇنداق پىكىر بولۇپ قېلىشى قارىتا ئۇنى پىكىرنى ئۆزگەرتمىسە. دەلىل كەلتۈرۈشتە ئىلمىغا بىر مۆمىن مۇسۇلمان نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز دېگەندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن قىلماپتۇق دەپ، مەن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق قۇرئان ۋە ھەدىسنى تەپسىر قىلغان ۋە ئۇنى چۈشەندۈرۈپ كەلتۈرۈپ، مانا، ئاللا قۇرئانى كەرىم مۇنداق دېدى، دېگەندىكىن بۇنىڭ ھۆكمى مۇنداق بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەيدىغان ئاشۇنداق دەلىل كەلتۈرۈشتىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر پەننىڭ ئۆزى، يەنى ئۇسۇل فىقھى دېگەن، تەۋھىد دېگەن بۇ ئىلىم ئۈچۈن ئېھتىياج چۈشۈپ قالدى. نېمە قالدى؟ چۈشۈپ قالدى. ۋە ئىجتىھات قىلىشقا. ئەمدى ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە نېمە قىلىشقا؟ رەسمىي ئۇنى پۈتۈن خاتا ئىكەن، پۈتۈن ئىستىدلال ئۇنىڭكى روھىيىتى رەسمىي پاكىز تەقۋا. مانا مۇشۇنداق بىر دەرىجىدە پۈتۈن ئىستىدلال مۇنداق ئىكەنلىكى ئۈچۈن بىلىش. بۇ نېمە؟ ئىجتىھات. مەشغۇل بولۇپ قالدى. قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدىن قالدى، موھتاج. نەپ دېگەن گەپ، يا وتمهيد دىن ۋە ئىلمۇ تەۋھىد دەيدىغان مۇشۇ نەرسىنى يېيىپ، يەنى تەمھىد دېگەن گەپ. كېڭەيتىپ، ئۇنى ئىجاد قىلىپ، مۇشۇنداق قىلىشقا نېمە قالدى ئۇلار؟ مەشغۇل بولۇپ قالدى. شۇنىڭدەك، مانا بابلارنى تەرتىپ بېرىش، پەسىللەرنى تەرتىپ بېرىشكىچۇ موھتاج بولۇپ قالدى. ئەگەر قالايمىقان، بۇنداق ئېگىز-پەس بولۇپ قالسا، خەق ئوقۇالمايدۇ. نېمە دېگەن گەپ ئۇ يەردە دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ساھابىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئۇنداقچۇ بولمايتتى. ھەممىسى دېگەن گەپنى چۈشىنىپ كەتتى. مۇنداق بىر ئادەم ئىدى. ھا، ئۇنىڭدىن كېيىنكى ئادەم قانداق بولدى؟ بىر گەپنى قىلىۋېتىپ، ۋاقىت ئۆتۈپ كېتىدىكەن، ئانا مۇنداق بولىدىكەن، ئۇنىڭكى تەرتىپلىك قىلسا بولمامدۇ دەپ، مانا ئۇنىڭدىكى قانداق تەرتىپ بېرىپ، ما باب، بابتىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن چوڭ بىر مەزمۇن بولىدۇ، ئۇنىڭدىكى تارماق مەزمۇن بولىدۇ، تارماق مەزمۇننىڭ ئىچىدە پەسىل دەيمىز. ئۇنى بىر-بىرلەپ ماۋۇ، ماۋۇنىڭدىن كېيىن ما كېلىدۇ، ما كېلىدۇ. شۇڭا ما شۇ ھەدىس كىتابلىرى ۋە پىقھىي كىتابلىرىنىڭكى، كىتابلارنىڭ ئۆزى باشتا، مەسىلەن، نېمىنى كەلتۈرىدۇ؟ مەسىلەن، ئىمام بۇخارىي يەنە كىتابۇ تەۋھىد، نېمە، كىتابۇ ۋەھىي دەيدۇ، ئۇنى كىتابۇل ئىلم دەيدۇ، ئۇنى كىتابۇ تاھارەت دەيدۇ. مۇشۇ تەرتىپ. ئۇنىڭ ئارقىسىدا ھەر بىرسىنىڭ ئىچىدە بىر قانچە نېمە بار، پەسىل بار. شۇنداق پىقھىي كىتابلاردىمۇ شۇ، كىتابۇ تاھارەت، ئۇندىن كېيىن تاھارەت، نېمە، فەسلۇل پەرائىز، تاھارەتنىڭ پەرزلىرى، سۈننەتلىرى، مۇستەھەبلىرى، تاھارەت سۇندۇرغان نەرسە، ئۇندىن كېيىن مەسھى، ئۇندىن كېيىن تەيەممۇم، ئۇندىن كېيىن ھەيز، ئۇنىڭ قانداق نىجىس نېمە دېگەندەك مۇشۇنداق پەسىللەرنىڭ ئۆزىگە نېمە قىلدى ئۇلار؟ مەشغۇل بولدى. تېخى ئېنىق خەق مۇشۇ ئېجىرىم، مانا بېجىرىم نېمە قىلسۇن بۇنى بىلسۇن دەپ مۇشۇنداق مەشغۇل بولۇپ قالدى. ۋە يەنە مەسىلىلەرنى مانا كۆپ قىلىشقا شۇ مەسىلىلەرنىڭكى دەلىللىرى بىلەن. شۇ مەسىلىلەركى دىنىي مەسىلىنىڭ ئۆزىنى ئۇنى كۆپ قىلىپ تېخىمۇ جىق چىقىرىلما شۇ قىلىشقا دەپ، جىق چىقىرىشنىڭ ئۆزى خاھىش ئەمەس. ئۇ نېمە؟ شۇ مەسىلىلەرنىڭ دەلىللىرى بولغان نېمە ئۇ؟ قۇرئان ھەدىس. قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، بۇنىڭدىن تارماق-تارماق مۇشۇنداق قانۇن چىقىرىلدى. يەنى ئىقتىزائۇن نەس، ئىشارەتۇن نەس. ئۇنداق بولسا مانداق ھۆكۈم چىقىرىدۇ. مانا بىر قانچە ھۆكۈم چىقىرىۋاتقان گەپ. بۇنىڭ نېمە بولۇپ قالدى؟ مەشغۇلچۇ بولۇپ قالدى. ۋە يەنە ئىرادە شۇبھى بىئۇجۇبەتىھا. ۋە يەنە شۈبھىنى كەلتۈرۈشكە مەشغۇل بولدى شۇ شۈبھىنىڭ جاۋابلىرى بىرلىكتە. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز ماۋۇ. ئۇنىڭدىن سىرت كەلگەن دۈشمەنلەر تەرەپتىن، مانا مۇشۇنداق بىزگە ھۇجۇم قىلىۋاتقان دۈشمەنلەر مۇشۇنداق ئەسكى ئادەملەر تەرەپتىن مانا مانداق، مانداق گەپچۇ كېلىدۇ. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز مانداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا جاۋاب بېرىمىز دەيدىغان مانا ئېتىقادىي ۋە ئۇنىڭدىن باشقا ئومۇمىي ھەر قانداق كىتابلاردا مۇشۇنداق گەپچۇ بار. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا مەشغۇل بولۇپ قالدى. ھە؟ مانداق دەيدۇ. ھازىرقى دىنسىز مانا مانداق دەۋاتىدۇ. دىنسىز مانداق، ئاتېئىست مانداق دەۋاتىدۇ. ما دېموكرات ئانداق دەۋاتىدۇ، مانداق ئىشنى دەۋاتىدۇ. بۇنىڭكى شۈبھىسى بىز ئىسلام دىنىدا يوق دېمەڭلار. ئۇ دېگەن نېمە؟ بار. ئىسلام دىنى تەلەپپۇزى بار. ئىسلام دىنىنىڭ ئۆزىدىكى مانا دېيىلىۋاتقان، ئوتتۇرىغا قويۇۋاتقان بۇنداق بىر مەلۇماتنىڭ ئۆزى مالىغىچۇ ئوخشىمايدۇ. بۇنىڭكى نېمە ئۇ؟ مۇشۇنداق ساختا. بىزنىڭكى رەسمىي. بۇ ئەمەلىي شۇنداق ئىجرا بولغان. بۇنىڭ دەلىلى شۇ نېمە؟ ماۋۇ. مەسىلەن، قۇرئان ھەدىسنى ئوقۇڭ. مانا مۇشۇنى قاراپ نېمە قىلىسىز ئۇنىڭغا بىلىسىز دەيدىغانلىدەك مۇشۇنداق ئىشلارغا نېمە بولدى، ئۇندىن كېيىن مەشغۇلچۇ بولۇپ قالدى. شۇ مەشغۇل بولۇپ قالدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭ مەشغۇل بولۇشىمىز شۇ، مۇشۇ كىتابنى شەرھلەشىمىز، مۇشۇ كىتابنى نېمە قىلىشىمىز، ئۇ چاغىمىزدا كېڭەيتىپ بايان قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشىمىز سەۋەبچۇ مۇشۇ دەيدۇ. مۇشۇنداق بولۇپ قالدى. مۇشۇنداق قىلمىسا، مانا مۇشۇ ئاللامە تەپتازانى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆمەر نەسەفى دېگەن بىر قانچە جىق ئاشتاق نېمە ئىلمىي كالام ئالىملىرى بار. مۇشۇ ئالىملارنىڭ ئۆزى شۇنداق تىرىشىپ، ئاشۇنداق تەتقىق قىلىپ كىتابنى يېزىپ ئاشتاق قىلمىغان بولسا، شۇ ۋاقىت ئۆزىدىكى ئاشۇ ئازغۇن پىرقىلار، ھەر خىل ئازغۇن پىرقىلار، ئۇنىڭدىن باشقا ئىسلام دۇنياسىغا سىرتتىن كىرىپ چىققان، سىڭىپ كىرگەن، تېخى دۈشمەن خاراكتېرلىك ئاشۇنداق ھەر خىل نېمىلەر بار، دۈشمەنلىرى بار. بۇ بىرسى يەھۇدىي، يەنە بىرسى خىرىستىيان، يەنە بىرسى يەرلىك نېمە؟ دىندىكىلەر، مەسىلەن، مەجۇس ۋە ئۇنىڭدىن باشقا ھىندى دىنى ۋە ئۇنىڭدىن باشقا ما يەردىكى نېمە؟ پەلسەپە نېمە دەيدىغان. مانا مۇشۇنداق نەرسىلەرنىڭكى دۈشمەنلىكى فەۋقۇلئاددە نېمە بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىقىپ كەتتى. ئۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلىمالار، ھە، بۇنىڭغا قارىتا قانداق قىلىمىز؟ قانداق قىلىپ ساپ بىر ئېتىقادنىڭ ئۆزىنى ساقلاپ قالىمىز دەپ، مانا بۇ بولۇپمۇ ئېتىقادىي ئۈستىدە يېزىلغان كىتابلارنىڭ ئۈستىدىكى مۇشۇ كىتابنىڭ ساھىبى بولغان كىشىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق قىلغان. مۇشۇنداق مانا كۈرەش قىلىپ، مۇشۇنداق مانا تىرىشىپ، بىزنىڭ كۈنىمىزگە ئىسلام دىنىمىزدىكى مانا توغرا بىر شەكىلنىڭ ئۆزىدە مانا ئېتىقادىي تەرەپ بولغان مەسىلىنىڭ توغرا كېلىشىنىڭ سەۋەبى شۇ، بۇنىڭ نېمىسى بولغان، ئالاھىدە كۈچى بولغان. ئەگەر ئۇنى قىلماي، ئاشۇنداق خاۋارىج، مۇتەزىلە، ئۇنىڭدىن باشقا ھەر ئازغۇن پىرقىلار، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، ئىسلامدىن باشقا خىرىستىيان، يەھۇدىينىڭكى ۋە ئىسلام دۈشمەنلىرىنىڭ ھەر خىل پىكىرلىرىنى قىلىشىدىن، ھە، بىز قانداق قىلساق بولدى، بولمايدۇ دەپ قاراپ تۇرسا قانداق بولاتتى؟ ھازىر مانا ھازىر دۇنيانىڭ ئۆزىدىمۇ، ئەگەر ئەھلى ئىلىمنىڭ ئۆزى ھازىرقى دەۋرىمىزدە مۇسۇلمانلارغا ئاشۇنداق ھەر تەرەپتىن مۇشۇنداق تەبلىغ قىلىپ، ئۆگىتىپ، يېزىپ، مۇشۇنداق ئۇقتۇرۇپ، مانا تەشۋىق قىلىپ تۇرمىغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى دىننىمۇ، مۇسۇلماننىمۇ بۇ 2 يىلدىن بەش بۇلار ئۆلۈم بىلەن ھېچقانداق قورقمايدىغان، ئۆلۈم بولسىمۇ جاپا مۇشەققەتتىن قورقماي، مۇشۇنداق كېچىمۇ كۈندۈز ھەرىكەت قىلىپ تۇرغانلىقى سەۋەبىدىن، شۇڭا ئىسلام دىن ھەر يەردە ئۆزىنىڭ قەددىنى كۆتۈرۈپ تۇرۇۋاتىدۇ. تۇرۇۋاتىدۇ. ئۇنچىۋالا ئاسان شۇ ئىش شۇ ئەمەس يەنى. شۇنىڭدەك، مانا ئەۋزانى بايان قىلىشقا، يەنى ئەۋزانى نېمە قىلىشقا؟ بايان قىلىشقا. يەنى بۇ يەردە ھەر مەسىلىلەرنى باب-باب، پەسىل، باب كەلتۈردۇق، مەسىلە كەلتۈردۇق. ئۇنىڭدىن باشقا، مانا ھەر خىل مۇشۇنداق مەسىلىلەرنى كۆپەيتتۇق. ئۇندىكى شۈبھىنى شۇ، ئۇنى جاۋاب كېيىن ئۇندىكى قانداق بولدى ئاندىن كېيىن؟ ھەر بىر پەن ئايرىلدى. يەنە پىقھى، يەنە ئۇسۇل پىقھى، ئۇنىڭكى ئۇسۇل تەپسىر، تەپسىر، ئۇسۇل ھەدىس، ھەدىس دېگەندەك. مانا ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمىمۇ يوق، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نەھۋى ئىلمى، سەرپ ئىلمى، بايان، بالاغەت ئىلمى دېگەن ئىلمى يوق. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قانداق بولدى ئاندىن؟ بۇلار ھەر بىر ئىلىمنىڭ ئۆزى ئايرىم-ئايرىم قىلىمىز. مەسىلەن، بۇرۇنقى دەۋرىمىزدە سەرپ ئىلمى، نەھۋى ئىلمى بىرتى. كېيىنكى دەۋرىمىزدە تېخىمۇ چوڭقۇرلاپ كىرىۋەرگەندىن كېيىن ئايرىۋەتتى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن كۈنىمىزگە مانا سەرپ دېگەن ماۋۇ، نەھۋى ئىلمى دېگەن، پىقھى دېگەن ماۋۇ. مەسىلەن، بۇرۇنقى دەۋردە ئۇسۇل پىقھى، پىقھى ئوخشاشتى. كېيىنكى دەۋردە كەتىپ ئايرىلىپ كەتتى. ئايرىلىپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى قىلدى. قويغاندىن كېيىن ھەر بىرسى ئايرىم-ئايرىم قىلغاندىن كېيىن ئۇنىڭكى مۇئەييەن نېمىسى بولغان بولىدۇ؟ مەۋزۇ بولغان بولىدۇ. مەۋزۇ بولىدۇ، يەنى تەتقىقات قىلىدىغان نېمىسى؟ ئوبيېكتى. مانا ئۇ مەۋزۇنىڭكى ئۆزى، ئەۋزا دېگەن ۋەزى دېگەن گەپ، شۇ ئىلىمنىڭكى ئۆزى نېمىنىڭ ئۈستىگە قۇرۇلغان؟ نېمە ئۈستىگە قويۇلغان؟ مەسىلەن، ئىلىم تەۋھىد نېمە ئۈستىگە قۇرۇلغان؟ مانا ئىلاھىي زاتنىڭكى ئۈستىگىچە قۇرۇلغان. شۇنداق ئۇنىڭكى سۈپەتلىرى. شۇنىڭدەك مانا نېمە ئۇنىڭغا ئالاقىدار بولغان؟ ئاندىن كېيىن پەيغەمبەرلەر، كىتاب، جەننەت، دوزاخ دېگەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ مۇشۇ نەرسىنىڭ ئۆزى تەتقىق قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسە تەتقىق قىلمايدۇ دەپ نېمە قىلدى بۇلار؟ مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى شۇ بايان قىلدى. يەنى ئىلىم تەۋھىد مۇشۇنىڭ ئۆزىدە، ئىلمى كالام مۇشۇنىڭ ئۆزىدە، ئىلمى ئىلىمنى ئۆگىتىدۇ، ئۇسۇلى تەپسىر، قانداق تەپسىر قىلىش ئۇسۇلىنى ئۆگىتىدۇ دەپ، ئۇنىڭكى ھەر بىرسىدىكى مەۋزۇنى نېمە قىلىپ بەردى، ئۇ چاغدا بايان قىلىپ بەردى. شۇڭا كىتاب نېمە دەپ يېزىلىدۇ؟ مانا شۇ ئىلىمنى ئوقۇشقا مەقسەت نېمە دەپ، بۇ نېمىنى تەتقىق، ئۇنىڭ مەۋزۇى نېمە دەيدۇ. مەۋزۇ دەپچۇ مۇشتاقچۇ قىلىدۇ. بۇنىڭ موھتاج بولۇپ قالدى. مانا مۇشۇنى بايانچۇ قىلدى. بايان قىلىشقا مەجبۇر بولۇپ قالدى. ۋە مەجبۇر بولۇپ قالدى. يەنى نەھۋى ئۆلىمانىڭ ئىستىلاھى، سەرپ ئۆلىمانىڭ ئىستىلاھى، مانا پىقھىي ئۆلىمانىڭ ئىستىلاھى، ئۇسۇل پىقھىي ئۆلىمالارنىڭ، مۇھەددىس ئالىملارنىڭ ۋە ئۇسۇل ھەدىس ئالىملىرىنىڭ، تەپسىر ئالىملىرى، ئۇسۇل تەپسىر ئالىملىرى دەيدىغان ھەر بىر ئالىملار پەننىڭكى ئۆز ئالدىغا قوللىنىدىغان بىر خىل نېمە بار، ئادەت بار. نېمە بار، ئادەت بار. مانا مۇشۇنى بايان قىلىشقا نېمە قالدى؟ مەشغۇلچۇ بولدى. ۋە يەنە مەزھەپنى بايان قىلىشقا نېمە بولدى؟ مەشغۇل بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە، مانا ما مەزھەپ ماۋۇ، ما مەزھەپ مانى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇلارنىڭكى ئىستىلاھاتى مانداق. مەسىلەن، ھەنىپىي، شاپىئىي ۋە ھەنبەلىي، مالىكىي مەزھەپ، ئۇنىڭ باشقا يەنە بىر قانچە مەزھەپ بار. بۇنىڭكى ئۆزى ما مەزھەپ، ھەممىسى توغرا. بۇنىڭكى ھۆكۈمنى چىقىرىشتا مانى ئاساس قىلىدۇ، مانى، مانى ئاساس قىلىدۇ، دەپ مانا بايان قىلىشقا نېمە قىلدى؟ مەشغۇلچۇ بولدى. ۋە يەنە ئىختىلاپاتنى، يەنە ئىختىلاپاتنى بايان قىلىشقا. يەنى مەزھەپنىڭ ئۆزى ما مەزھەپ، ئا مەزھەپ، ما مەزھەپ، ئا مەزھەپ دېگەن بولسا، ئىككىسىدىكى تەرىپىدە ئوخشىمايدىغان تەرەپ نېمە نېمە؟ ئىمام ئەزەم نېمە دەيدۇ، ئىمام شاپىئىي نېمە دەيدۇ؟ بۇ ئىمام مالىك نېمە دەيدۇ، ئىمام ئەھمەد نېمە دەيدۇ؟ دېگەنلىدەك مۇشۇنداق مەزھەپ ئوتتۇرىسىدىكى ئىختىلاپلارنىڭ ئۆزىنى بايان قىلىشقا نېمە بولۇپ قالدى؟ مەشغۇلچۇ بولۇپ قالدى. شۇ مەشغۇل بولدى. دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەسلى بۈگۈن كەچ تۈگەيمىدى دېسەم، بۇ تۈگىمىدى يا بۇ. ھەقائىقۇل ئەشيا دېگەن مەتنگە تەك كېلەمىزمۇ دېگەنتىم مەن بۈگۈن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.